نمشيو لتونس في deuxième partie وبلا ما غادي نشدو الطياره، ça c'est ça ce qui est génial sur notre plateau. غادي نبقاو في الفن والمهرجانات وغادي نمشيو لل festival Saveurs et Savoirs du Sud, rendez-vous avec la Sicile, qui a organisé un concert de musique ethnique. Les groupes اللي حضر في المسرح البلدي ديال العاصمة تونس هو alors I Petri Ka'adumunu. Je vais répéter pour ceux qui n'ont rien pigé. كيف انا I Petri Ka'adumunu واللي كان les pierres allumées, c'est mieux là, ولا بالعربية الحجارة اللامعه. هما ستة ديال الناس عندهم 11 عام، كيعزفوا مع بعضهم موسيقى sicilienne du sud. نشوفوا ال VTR باش تزيدوا تفهموا اكثر الا انا ما شرحت لكم والو. خلي David, Antonella, Vittorio, Andrea, Fabio, Emanuele. Des pierres siciliennes qui s'allument. أما en basalte ولا magma. Groupe متاع غناء populaire et ethnique اسمه I Petri Ka'adamunu. نهار الأحد 11 أفريل في المسرح البلدي dans le cadre de la 6e édition du festival Saveurs et Savoirs du Sud, rendez-vous avec la Sicile, le groupe هذا عملوا un concert. Sì, allora noi facciamo musica del sud. احنا نعملوا في موسيقى نتاع الجنوب والبحر الابيض المتوسط، لكن بالاساس الموسيقى نتاع بلادنا la musique sicilienne. Spero sia molto caloroso. نتمنى انه الجمهور يكون chaleureux ويشاركنا الموسيقى نتاعنا، نستنى منه باش يمدنا بال énergie اللي عنده. موسيقى فيها بحث كبير في les racines و les sonorités transculturelles. Lavoriamo così. احنا نخدموا مع بعضنا من 11 سنة، نحبوا الموسيقى الشعبية اللي قريبه من الانسان ونلقاوها في الحياة اليومية، في الخدمة وفي الحب. Nell'amore. انا نعزف على آلات اللي في العادة نلقاوها في الموسيقى الكلاسيكية كيف ما الفلوت. الآلة هذه اسمها marranzano، وهي آلة معروفة برشا في سيسيليا وحتى في القارة الآسيوية كما في أندونيسيا. Indonesia. في الحفلة هذه les artistes استدعوا الفنان التونسي والباحث في الموسيقى ابراهيم بهلول وعملوا un bon mariage ما بين الموسيقى السيسيلية التقليدية والايقاعات التونسية. الضيافة هي موسيقى بآلات تونسية وبرؤية تونسية، وذيك هي لغة العالم ولغة الحرية، هي لغة الموسيقى ولغة التخاطب. أسرع لغة في العالم هي لغة الموسيقى، لأنها فيها حس ثم فيها الجانب المشهدي ال spectaculaire. I Petri Ka'adamunu في سهرية عملوا une suggestion réussie وخلطوا ما بين الموسيقى التقليدية الإيطالية والتونسية وكملوا سحر ال public التونسي بأغنية من تراثنا enrichie par des sonorités médiévales venant du cœur de la Sicile. كانت هذه السهرة ديال الفرقة الموسيقية I Petri Ka'adamunu. موسيقى رائعة enracinée في الثقافة الصقلية، الجزيرة اللي كتقاسم مع تونس والعالم العربي faut assumer الكل بزاف ديال التاريخ وكتخليها قريبة منا. و la rencontre اللي صارت مع الفنان التونسي ابراهيم بهلول زادت حفلة الجو كما كنقولوا. en plus غناو الاغنية الكافية المعروفة وعزفوها زاده اللي سميتها النار الهواء قتالة، زادت حتى هي هيجات الجمهور. oui ou non؟ لازم نزيد une information. الرقصة اللي شفناها في ال concert هذيا هي رقصه صقليه بحته، هي la tarentelle اسمها. انت تلبس عاود I Petri Ka'adumunu. I Petri Ka'adamunu. هكا هو. فلما كانت هذه en effet un concert à l'image ديال ال festival et surtout fidèle à l'âme ديال la Sicile. J'ai fini pour ce soir. Bravo.